أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النوع الثاني ما يكون حسنا بواسطة الغير، وذلك مثل السعي إلى الجمعة والوضوء للصلاة. ئىككىنچى نەۋئى ئانداق بىر مەمۇردۇركى بولىدۇ، بۇيرۇلغان ئىبادەتكى بولىدۇ، گۈزەل بولىدۇ، باشقىلارنىڭكى ۋاسىتىسى بىلەن دەيدۇ. بىز ئەمدى يۇقىرىدا ئاللا تائالا، يەنى ئىسلام دىنىمىز بۇيرۇلغان مەمۇر، يەنى بۇيرۇلغان نەرسىلەرنىڭكى ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ ئۇ گۈزەل بولىدۇ دېگەنتۇق. بۇ ئاللا تائالا بۇيرۇغان ھەر قانداق نەرسە، ئىسلام دىنىمىز بۇيرۇغان، يەنى ھەر قانداق نەرسە بىر مۇئمىن، مۇسۇلمانلارغا نىسبەتەن، شۇنىڭدەك پۈتۈن ئىنسانىيەتكە نىسبەتەن بۇ نېمە ئۇ؟ گۈزەل، يەنى ياخشى، ئوبدان. ئوبدان نەرسىگە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ دېدۇق ئەمدى. بۇ ئىسلام دىنىمىز بۇيرۇغان ھەر قانداق نەرسىنى ئويلاپ باقايلى، ھەممىسى ئىنسانىيەت ئۈچۈن، مانا پۈتۈن ئىنسانىيەت ئۈچۈن ۋە ھەر بىر ئادەم ئۈچۈن، شۇنىڭدەك پۈتۈن جانلىقلار ئۈچۈن، پۈتۈن مەۋجۇدات ئۈچۈن پايدا بولغان نەرسە، ھەرگىز زەرەر بولغان نەرسىچۇ ئەمەس. بۇ پەقەت ئىنسانىيەتتىكى مەنپەئەت ئۈچۈن بۇيرۇلغان نەرسە ئەمدى بۇنى. چۈنكى ئىنسان دېگەن ئەقىلسىز نەرسە بولغاندىكىن، شەيتان بولغاندىكىن، بۇ ھېساب بىلەن مانا پايدا بولمىغان نەرسىنىڭ ئۆزىگە ئۆزى ئەقىلدە بولسا بۇنچە ئۇقالمايدۇ. شۇڭا ئاللا تائالا يەنى رەھمەت قىلىپ، ئالاھىدە پەيغەمبەر ئەۋەتىپ، ئۆزى مانى قىلساڭ زىيان، مانى قىلساڭ پايدا دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ دېدۇق. ئەمدى بۇ بۇيرۇلغان نەرسىنىڭكى ئۆزى ئىككى خىل بولىدۇ دېدۇق. بىرسى، بۇيرۇلغان نەرسىنىڭ ئۆزى بۇيرۇلغان، ئاللا بۇيرۇغان نەرسىنىڭكى ئۆزى ئەسلى ئۆزى قارىغان ۋاقىتتا ئۆزى نېمە بۇ؟ مانا بۇ گۈزەل. ئۆزلۈكىدىن بۇ گۈزەل چىقىدۇ. يەنى باشقا بىر نەرسىنىڭ ۋاسىتىسى ئەمەس دېدۇق. بۇنى قارىتا ئىمان ئېيتىش، ئۇنىڭدىن باشقا ناماز ئوقۇش دېدۇق. شۇنىڭكى ئىچىدە يەنە ئىككى خىل بولىدۇ دېدۇق. ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. توختالغان بولغاندىن كېيىن، بۇ قانداق بولىدۇ؟ چۈشۈپ كېتىدىغانلار بارمۇ، يوقمۇ؟ دېگەن ئۈستىدە ئالدىنقى دەرسىمىزدە بۇنى نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۆزىدە توختالدۇق. ئەمدى بۇنىڭكى ئىككىنچىسى بار. بۇيرۇلغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئىككىنچى بۇيرۇلغان نەرسە بار. ئۇ نېمىدۇر؟ ئۇ مانا گۈزەل بولغان نەرسىدۇر، باشقا نەرسىنىڭكى ۋاسىتىسى بىلەن. يەنى ئاللا تائالا بۇنى بۇيرۇدى، بۇنى قىلىڭلار دېدى. قىلىڭلار دېگەندىكى بىز شۇ ئىشنى ئۆزى قاراپ باقساق، ئەمما گۈزەل ئەمەس. ئەمما بۇ گۈزەل بولغان نەرسە بۇ بۇيرۇپ مۇنداق بولۇشى. چۈنكى ئۇ يەنە بىر ئوبدان نەرسىگە نېمە بولىدۇ؟ ۋاسىتە بولىدۇ. شۇنىڭ سەۋەب بولىدۇ. مانا بۇ ئېتىبارلا ئۇ نېمە بولىدۇ؟ گۈزەلچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇنداق نېمىلەر بار؟ قۇرئان، ھەدىستە مۇشۇنداق ئەمر پەرمانلارچۇ بار دېدى ئەمدى. مۇشۇنداق ئەمر پەرمانلار بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىمدىكى بۇيرۇغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇغان، مانا مۇشۇ نەرسىگە قارىساق، ئۆزى بىۋاسىتە ھازىر مانى قىلىڭلار دەپ، ئۆزى بىۋاسىتە ئۇ يەنە گۈزەللىك، مەنپەئەتى چىقمىسىمۇ، ئەمما بۇ يەنە بىر مۇھىم بولغان ئىشقا بۇ نېمە بولىدۇ؟ سەۋەب بولىدۇ، ۋاسىتە بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئۇ؟ گۈزەل دەيدۇ. مەسىلەن، وذلك مثل السعي إلى الجمعة. مانا مۇشۇ، مانا سەي قىلغانغا ئوخشاش جۈمە تەرەپكە. يەنى جۈمە ئوقۇيمەن دەپ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە مانا نېمە قىلىدۇ ئادەم؟ ماڭىدۇ. ماڭغاندىكى شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا نېمە دېدى بۇنىڭدا؟ فاسعوا إلى ذكر الله دەپ، مانا ئاللانى زىكىر قىلىش بولغان جۈمەگە نېمە قىلىڭلار؟ سەي قىلىپ ئىشتىك مېڭىڭلار دېدى. بۇ ئىشتىك مېڭىشنىڭ ئۆزى بۇ نورمال بىر ئىشقا قاچان پايدا بولىدۇ، بۇ نېمە گۈزەل دەيمىز دېسە، بۇ نەرسىنىڭ ئۆزى گۈزەل ئەمەس. ئەمما بۇ جۈمە نامازىدىن ئىبارەت بولغان بۇ پەرزنى ئادا قىلىشقا نېمە ئۇ سەۋەب. بۇنى شۇڭا ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇيرۇدى. شۇڭا گۈزەل دەيمىز. مەسىلەن، تاھارەت ئېلىشقا ئوخشىغان ناماز ئۈچۈن. مەسىلەن، نامازغا، ئەنە ناماز دېگەن ئەڭ كاتتا بىر ئىبادەت. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىنلا پەرز بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نامازنىڭكى ئۆزى، مانا ياخشى ئىبادەت، بۇ يۈسەن لىئەينىھى دېدۇق، بىنەپسىھى دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەر تاھارەت ئېلىشقا بولماق پاكىزغۇ، ئۇ نېمە بولدى ئەمدى، پاكىز بىر چىرايلىق بىر گەپ. ئەمما بۇ تاھارەت ئېلىش ئالاھىدە پەرز، قىلمىساڭ بولمايدۇ دەپ بۇنداق بىر نېمە ئىش قىلسا؟ چۈنكى تاھارەت ئېلىش ناماز ئوقۇشتىن ئىبارەتكەن نېمە؟ ۋاسىتە. ۋاسىتە بولغاندىكىن ئاندىكى بۇ نەرسە گۈزەل بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «اغسلوا وجوهكم وأيديكم» دەپ نېمە قىلدى؟ بۇ يەردە دېدى دەيمىز. ئەمدى چۈنكى سەي دەيدۇ. جۈمە كۈنى، جۈمە كۈنى ئەزان چىقىش ئامانەملا ياكى چىقىشنىڭ سەل ئالدىدا، مانا بۇ ھەر بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا جۈمە تەرەپكە مېڭىشنىڭكى ئۆزى گۈزەلدۇر. نېمىنىڭ ۋاسىتىسى بىلەن؟ شۇ سەينىكى جۈمەنى ئادا قىلىشقا ئاپىرىدۇ دېگەن ۋاسىتە بىلەن. بۇنىڭ بىلەن گۈزەل. ئەمدى تاھارەتمۇ ھەم گۈزەل. نېمىشقا؟ شۇ تاھارەتنىكى نامازنىكى ئاچقۇچ بولىدۇ دېگەنلىك نېمىسى بىلەن، ۋاسىتىسى بىلەن گۈزەل بولدى. شۇڭا نامازنى تاھارەتسىز ئوقۇسا نېمە ئەمەس؟ مەقبۇلچۇ ئەمەس. قانچە ناماز ئوقۇپ تاھارەت ئالماي، قۇرئانى كەرىم دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرسىتىپ بەرگەندەك ئالمىسا ئۇ تاھارەتنىڭ ئۆزى، قانچە توغرا ئوقۇپ كەتتىم دەپ رۇكۇن، تەدىل، ئەركان شۇ توغرا قىلسىمۇ، ئۇ ۋاقتىدا ئوقۇپ قىلسىمۇ مەقبۇل ئەمەس. چۈنكى نامازنىڭ ناماز بولۇشىنىڭكى بىردىنبىر ئاچقۇچ، ئاساس سەۋەب نېمە؟ تاھارەت. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا نېمە بولدى؟ ئۇ ۋاسىق ۋە ئاچقۇچلۇق رولىنى ئوينىدى. شۇڭا ئاللا تائالا نېمە دېدى بۇ قۇرئاندا؟ «اغسلوا وجوهكم وأيديكم وامسحوا برؤوسكم وأرجلكم» دېگەن بۇ بۇيرۇقنىچۇ قىلدى. بۇيرۇقنىچۇ قىلدى. مانا مۇنداق نېمە بار؟ مانا گۈزەل بولغان مەمۇر، يەنى بۇيرۇلغان نېمىلەر بار؟ ئىبادەتلەرچۇ بار. دەيدۇ. ئەمدى ما نەۋئىنىڭكى ھۆكمى نېمە؟ خوش، بۇنى ئۇقۇۋالدۇق. بىزگە ئەمدى نېمە ھۆكۈم چىقىدۇ بۇنىڭدىن دېسە، شۇدۇركى جەزمەن شەن چۈشۈپ كېتىدۇ بۇ گۈزەللىك، بۇ گۈزەل ئىشلار شۇ ۋاسىتىدىكى چۈشۈپ كېتىشلەر چۈشۈپ كېتىدۇ. يەنى شۇ ۋاسىتە بولغاندىن كېيىن، يەنى جۈمىگە ۋاسىتە بولدى يا، جۈمىگە ۋاسىتە بولۇشنىڭكى ئېتىبارى بۇ مېڭىشنىڭ ئۆزى نېمىدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناھايىتى ياخشى دېدۇق. شۇ ۋاسىتە بولغان جۈمەگە بېرىش دېگەن گەپ يوقىغان ھامانەملا، يەنى جۈمە ئوقۇيمەن دېگەن گەپ يوقىغان ھامانەملا بۇ چۈشۈپ كېتىدۇ. ئۇنى ھېچقانداق ئادەمچۇ قىلمايدۇ. ھەتتا جەزمەن سەي قىلىش ۋاجىپ بولمايدۇ، ئانداق بىر كىشىكى ئۇ ئادەمگە جۈمە يوق. ئۇ جۈمە يوق كىشى كىم؟ مۇساپىر، ئاياللار، مانا مۇشۇ ئاغرىق، چولاق دېگەنلەرنىڭكى ئۆزىگە جۈمە قىلىش، جۈمە ئوقۇش نېمە ئەمەس؟ پەرز ئەمەس. پەرز بولمىغاندىكى بۇ يەردىكى «اسعوا إلى ذكر الله» دېگەن بۇ بۇيرۇق ئۇيغۇنلۇقىچۇ كەلمەيدۇ. چۈنكى ئۇ جۈمە بولمىغاندىكى جۈمەنىڭكى ۋاسىتە بولغان نەرسە ئۇچۇپ كەتكەن، بۇچۇ چۈشۈپ كېتىدۇ. ۋە يەنە تاھارەت ئېلىش ۋاجىپ بولمايدۇ. ئانداق بىر كىشىكى ئۇ ئادەمنىڭ ئۈستىگە نېمە يوق؟ تاھارەتنى ئېلىش يوق. يەنى ناماز ئوقۇش يوق. ناماز ئوقۇش يوق بولغان ئادەم كىم؟ مەسىلەن، ئاياللارنىڭ ئادەت كۆرگەن ۋاقىت، نەپاس بولۇپ قالغان ۋاقىت، شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى ساراڭ بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزى، ئۇ نېمە ئۇ؟ ناماز پەرز ئەمەس. مەسىلەن، بالاغەت يەتمىگەن ۋاقىتلارنىڭ ئۆزىدە. ئۇنداق ۋاقىتتىكى شۇ ۋاقىت ئۆزىدىمۇ، يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىم بۇ يەردە تەرەت ئېلىڭلار، يۈزۈڭ يۇيۇڭلار دەپ، مانا يۇ دېگىلى شۇ بولمايدۇ. چۈنكى ئانىڭغا نېمە؟ ۋاسىتە. قاچانكى ئاندىكى ناماز پەرز بولسا، ۋاجىپ بولسا، ئاندىكى بۇ بۇيرۇق شۇ چاغدىچۇ كېلىدۇ. ۋە ئەگەر، ئەمدى دەيلى، بىر ئادەم مېڭىپ كەپتۇ جۈمەگە. جۈمە تەرەپكە مېڭىپ كەپتۇ. سەي قىلغان بولسا، يەنى جۈمە ئوقۇش پەرز بولغان بىر ئادەم ئىكەن. شۇڭا بۇ ئادەم كۆتۈرۈپتۇ، مەجبۇر، يەنە بىر جايغا كۆتۈرۈپتۇ. يەنە بىر جايغا قانداق قىپتۇ؟ جۈمە تەرەپ ئوقۇيدۇ، باشقا تەرەپكە ئېلىپ كېتىپتۇ. مانا بۇ جۈمەنى تۇرغۇزۇشنىڭكى ئالدىدا. جۈمەنىڭ تۇرغۇزۇشنىڭكى ئالدىدا ئاپىرىپ بۇ ئادەم مايدا ئوقۇيمەن، جەمئىي مەسچىت ما تەرەپكە، بۇ تەرەپكە ئېلىپ كېتىپ، مەجبۇر، يا ئەسكەر ياكى ساقچى تۇتىمەن دەپ، يا ئوغرى قورقۇتىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ۋاجىپ بولىدۇ بۇ ئادەمگە ئىككىنچى قېتىم نېمىگە سەي قىلىش ۋاجىپ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى جۈمەنى ئوقۇپ بولالمىغاندىن كېيىن، دەرھال مېنى ئاياغ ئاپىرىۋېتىپتۇ، ئەمدى سەي قىلسام ئىشىم تۈگىدى، ئەمدى بولمايدىكەن دېمەي، شۇ يەرگە بارغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن يەنە بىر قاتار، يەنى جۈمە تەرەپكە مېڭىشچۇ كېرەك. بۇچۇ ۋاجىپ بولىدۇ. ۋە ئەگەر ئېتىكاپ قىلغان بولسا ئۇ ئادەم، مانا جامىدا، يوغان بىر مەسچىت ئېتىكاپ قىپتۇ، بولىدۇ، سەي، ئۇ ئادەمنى نېمە قىلىپ كېتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، چۈشۈپ كېتىدۇ. ئۇ چاغ نېمە كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. چۈنكى جۈمەگە مېڭىڭلار دېگەندىن كېيىن، جۈمەنىڭكى ئۆزى شۇ مەسچىتتە ئوقۇلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە قۇرئاندا ئاللا تائالا، مەن سەي قىلىڭلار دېگەنتى، مەن بىر ئايلىنىپ كېلەي دېگەنچە بولمايدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ ئانىڭكى ھېلىقى جۈمەنىڭكى ئۆزى بۇ يەردە ئوقۇش دېگەن گەپنى ئۆزى ئۇ يەردە بولۇپ قالغاندىن كېيىن، شۇ ئالاھىدە ئېتىكاپقا شەرت تۇرغاندىن كېيىن، سەي دېگەن نېمە؟ پۇت پۇت-قولى بىلەن مېڭىپ، ھەرىكەت ناھايىتى ئىچ-ئىچ مېڭىش دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغ مېڭمىسە، ئۇ چاغ بولۇپ بولدى، يەنى كېلىپ بولدى. ئۇ چاغ ئۆزى نېمە ئەمەس؟ ۋاجىپچۇ ئەمەس مېڭىشنىڭ ئۆزى. ئەمدى ئادەم ۋاجىپ بولۇش نېمىشقا؟ چۈنكى جۈمە ئوقۇيدىغان يەر باشقا. باشقا بولغاندىن مېڭىش كېرەك. مېڭىپ يۈرۈپ يا يېتىشەلمىدى، يەنە توسۇپ قالدى، ئۇ چاغدا مەيلى، ئۇ چاغ گۇناھ چۈشۈپ كېتىدۇ. ئەمما بۇ ئادەم مېنى ما يەرگە ئاپىرىۋەتتى دەپ، تېخى جۈمە تېخى ئەزان چىقمىغان، ۋاقىت بولمىغان. ئۇ ما يەرگە ئاپىرىۋەتتى، ئۇنىڭدىن كېيىن مەن ماڭاي دېسەم ئىش بولمىدى دەپ قالسا بولمايدۇ. دەرھال جۈمە ئوقۇش پەرز بولغان مېڭىشچۇ كېرەك. ما ئېتىكاپ قىلغان ئادەمگىچۇ، ئېتىكاپ قىلغان ئادەم مېڭىش ھاجىتى يوق. چۈنكى ئۇ يەردە ئوقۇدى. ئۇنداق بولغاندا بۇ بۇيرۇق ئۇ يەرگە كەلمەيدۇ. يەنە بۇ ھەسەن لىغەيرى بولغان، مەمۇر بولغان ئىبادەت ئىشلارنىڭكى گۈزەل بولۇشنىڭكى نەتىجىسى مۇشۇ يەردە چىقىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئەگەر تەرەت ئالغان بولسا بۇ ئادەم، تەرەت ئالغاندىن كېيىن تەرەت سۇندۇرۇپتۇ بۇ ئادەم، تەرەت ناماز ئوقۇشنىڭكى ئالدىدا. مەن پېشىنى ئوقۇيمەن دەپ، بۇ ئادەم ئاپىرىپ ئوقۇيمەن دېگەن پېشىنى ئوقۇپ بولغۇچە قاراپ تەرەت سىنىپ كېتىپتۇ. سىنىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئەمدى قوپ، مەن تەرەت ئالغاندا مەن ناماز ئوقۇيمەن دەمدە، ياق. قانداق بولىدۇ ئۇ ئادەمگە؟ مېنى تەرەت ئېلىش ئىككىنچى قېتىم ۋاجىپ. چۈنكى بۇ تەرەتنىڭ ئۆزى، ناماز ئوقۇيمەن دېگەنلىكى ئۈچۈن بولدى. ۋە ئەگەر بولسىمۇ، ئەگەر بولسا ئۇ ئادەم تەرەت ئالغۇچى بولسا، ناماز ۋاجىپ بولۇشنىڭكى ئالدىدا. مېنى ناماز ۋاجىپ بولۇشنىڭ ئالدىدا تەرەت ئالغان بولسا، مېنى ۋاجىپ بولمايدۇ بۇ ئادەمگە تارەتنى يەڭگۈللىشىش نېمە ئەمەس، ۋاجىپ ئەمەس. يەنى ۋاقىت، نامازنىڭ ۋاقتى كىرىشتىن بۇرۇن تەرەت ئەپتۇ بۇ ئادەم. تەرەت ئالغان ۋاقتىمىزدا، ئەمدى تەرەت ئالغاندىن كېيىن، ئەمدى ۋاقتى كىرگەندىن كېيىن قايتا ناماز ئوقۇش كەلدى. ئانداق بولغاندىن كېيىن، ئاللا ئايەتتىكى ئىغسىلۇ دېگەن ئايەت ھۆكمى باشقا كېلىدۇ دېمەيمىز. چۈنكى نېمىشقا؟ ئادەمنىڭكى ئۆزى تارەتنىكى ماۋۇ، نامازنىڭ ۋاسىتە بولغاندىن كېيىن، مانا نامازنىڭكى ئۆزىدە بۇ ئوقۇيمەن دېسە تارەت بار. بۇ ۋاقىت كىرىشتىن بۇرۇن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئىككىنچى قاتار تارەت ئالمىسىمۇچۇ بولىدۇ. شۇ يېتىۋېرىدۇ. شۇ دەيمىز. والقريب من هذا النوع الحدود والقصاص والجهاد. ئەمدى مەنىۋىگە يېقىن بولغان بىر مەمۇر بار. ئۇ نېمىدۇر؟ ھۇدۇد، قىساس، جىھادتۇر. ئەمدى ما نەرسىنىڭ ئۆزىنى ئەينەن ھەسەن لىغەيرىھى دېگىلى بولمايدۇ. سەل ھەسەن لىغەيرىگە نېمە؟ سەل يېقىنراق دەيمىز. مەسىلەن، نېمە ئۈچۈن؟ ھۇدۇد. ھۇدۇد دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىسلام دىنىدا جازالاش. ئىسلام دىنىمىزدا جازالاش نېمە؟ بىرسى ئۆلتۈرۈش، يەنە بىرسى دەر ئۇرۇش. دەر ئۇرۇش. ئاندىن كېيىن يەنە بىرسى قولىنى كېسىش، يەنە بىرسى چالما-كېسەك قىلىپ نېمە قىلىش، ئۇنى ئۆلتۈرۈش. ياكى بولمايدۇ، دەر ئۇرۇش. مانا مۇشۇ تۆت نەرسىنىڭ ئۆزى ئاساس نېمە بولىدۇ بۇ؟ جازا بولىدۇ. بۇ جازانى مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم بۇنى چۇ قىلىڭلار دېدى. قىلىڭلار دېگەندىن كېيىن بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بار؟ گۈزەل. بۇ گۈزەل ئىش. ھازىر نېمە دەيدۇ؟ ۋاي، ئادەم ئۆلسە ئۆلتۈرىمىز دېگەنلەر بەزى يەرنىڭ ئۆزىدە مانا ھازىر ئۆلتۈرمەيدۇ. بەزى يەردە ئۆلتۈرۈۋاتىدۇ ھازىرما، يا كاپىر تاغۇت قانۇنلىرى بولسىمۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى بىر جاننى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى توغرا ئەمەس. ئەمما ئۇلار دەيدىكى، ما جاننى ئۆلتۈرسە قالغانىغا ئىبرەت قىلىشى ئۈچۈن، شۇ بۇنى ئۆلتۈرمىسە بولمايدۇ، قىساس يۈزىدە دەپ ئۇنىچۇ ئۆزى گۈزەل ھېسابلاپ بۇنىچۇ قىلىدۇ. يەنە بەزىلەر نېمە دەيدۇ؟ ياق، بۇ ئادەم ئۆلتۈرۈۋاتسىمۇ، بۇنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ، بەك سەت ئىش بۇ. قالاپ تۇرۇپ ئادەمنىڭكى ياشاش نېمىسى چەكلىك تۇرسا، يەنە بۇنى ياشاتماي، كىچىككىنە بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قويسا ئۆلتۈرىمىز دەيمىزمۇ دەپ، ھازىرقى مەدەنىي قانۇن مۇشۇنىچۇ قىلىدۇ. بۇچۇ مۇشۇنى قىلىدۇ. ئەمما ئىسلام دىنىمىزدا مەن مۇشۇ ئىشنىكى ئۆزى ئاللا، مەن ئىسلام دىنىمىز بۇيرۇدى. بۇ بۇيرۇدى، بۇ گۈزەل. شۇنداق بۇ گۈزەل. ئەمما غەيرى نېمە دەيدۇ بۇنى؟ گۈزەل ئەمەس دەيدۇ. مۇشۇنداق زىنا قىلىپ قويسا، چالما-كېسەك قىلىپ ئۆلتۈرۈپ، ياكى بولمايدۇ يۈز دەر ئۇرۇپ قويغان ئىش بولمايدۇ. نەدىكى بىر ئىككىسى بۇنداق بىر ئاجايىپ كىچىككىنە ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆتۈپ كېتىدۇ. شۇنداق ئىش بولامدۇ؟ بۇ ئادەم ئىككىسى ئۆز ئىختىيارى قىلسا، جىنسىي ئەركىنلىك ئەمەسمۇ؟ ئۆزى قىلسا قانداق قىلمامدۇ؟ دەپ ھازىرقى قانۇن شۇ. بۇنى ئاندىكى بۇنى كاللىسى كۆتۈرەلمەي، ئۆزىنىڭ نەپسىنى قانىتىدىغاندۇرمەن دەپ، شەھۋەت نەپسىنى. مۇشۇنداق بولۇشى ئۈچۈن ئىسلام دىنى مۇشۇ تەرەپتىن نېمە چىقىۋاتىدۇ؟ قارشى چىقىۋاتىدۇ. يەنە بىرسى، ۋاي، بىر نەرسە، بىر ئادەم بىر نەرسە ئۆلتۈرۈپ قويسا، ئېمە، ئېلىپ قېچىپ قويسا، ئوغرىسى ئاپىرىپ قولىنى كېسىدىغان ئىش بارمۇ؟ بۇ قانداق قىلىق بۇ؟ دەيدۇ. بۇنىڭكى ئېڭىدا پەقەت شۇ ئادەمنىڭكى، ئوغرى ئىچ ئاغرىتىۋاتقان گەپ. شۇ ئوغرى، پاھىشىۋازغا ئىچ ئاغرىتىپ، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېلىدىغان، ئۇ ئادەم قانداق زىيان يەتكۈزۈۋاتتى يەنە بىر تەرەپنى. بىر بۇ ئىبرەت ئېلىش، ئاغۇزۇش دېگەن تەرەپنى ئويلىماستىن، مۇشۇ بىر تەرەپنى كۆز قاراش ئارقىلىق بۇنى ئاندىكى قوبۇلچۇ قىلمايۋاتىدۇ. بۇنىڭغا قارىتىپ ئىسلام دىنى مۇشۇنداق كەلسە، ھەممە ئادەم ئۆلتۈرۈۋاتىدۇ، زىنا قىلسا مۇنداق قىلىۋاتىدۇ دەپ، ئۆزىنىڭكى ۋۇجۇدىدا، تەبىئىتىدە زىناكار پاھىشە بولغاندىن كېيىن، مەن بۇ ئىشنى قىلىپ قالسام ئۆلتۈرۈۋاتىدىكەنمەن دەپ ھاكىمىيەت تۆپىسى چىقىۋاتىدۇ، بۇنى قارشى تۇرۇۋاتىدۇ. يەنى بەزى ئادەم شۇ قارشى تۇرۇۋاتىدۇ. بۇ ئۆزىگە نىسبەتەن گۈزەل ئەمەس دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ جەزمەن گۈزەل ئىش بۇ دەيمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىنسان دېگەن گەپنىڭكى ئۆزى زىنا قىلىپ قالغان ۋاقىت ئۆزىدە نېمە بولىدۇ؟ زىنا قىلىپ قالغان ۋاقىت ئۆزىدە ھەر ئىككىلا تەرەپنىڭ ئابرۇيى، شۇنىڭدەك ھەر ئىككى تەرەپنىڭ ئەمەس، بۇنىڭكى ئاتا-ئانىلىرى، جەمەتى، تۇغقانلىرى، ھەتتاكى بىر مىللەتنىڭ ئىناۋىتى تۆكۈلىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئىككىسى شۇ ئىش بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئەگەر بالا تۇغۇلۇپ قالغان بولسا، ئۇ بالىنىڭكى نېمىسى تۇغۇلىدۇ؟ ئاتىسىز يېتىم تۇغۇلۇپ قالىدۇ. يېتىم تۇغۇلۇپ قالغاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئۆزى تەربىيەلەيدىغان كىشى كىم ئۇ؟ ئاتا. ئاساسەن ئەر بولىدۇ. ئەر بولغاندىن كېيىن پۈتۈن چىقىمنى قىلىپ بەرگەندىن كېيىن، بۇ بالىنىڭ ئۆزى ئەر بولمىغان ۋاقتى چوڭ بولسا، ئاپىسى بىلەن بىللە، ئاپىسى مۇشۇنداق، تۇرمۇش قىيىنچىلىق مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن بۇ نېمە بولغان گەپ؟ قۇلاق كەستى بولۇپ چوڭ بولغان گەپ. قۇلاق كەستى بولۇپ، بۇنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى بىلەن قالماي، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن بالا بىلەن ئارىلىشىپ يۈرۈپ، مۇشۇنداق پۈتۈن سەت پەس قىلىقنىڭكى ئۆزىنى ئەڭ ناچار قىلىقنى قىلىپ، ئاندىن كېيىن بۇ مىكروب بۇ بالىنىڭ ھەممىسىگە چاچىدۇ. چاچقاندىن كېيىن شۇنىڭ بىلەن قالغان جەمئىيەتتە ۋەيرانچىلىق بولىدۇ. دېمەك، مانا بۇنىڭكى ئاقىۋىتى مۇشۇنداق نېمە ئېغىر. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا بۇ يەردە جازانىڭ ئۆزى ئىللاكى ھەممە ئادەمنى قىلىش ئەمەس. بۇ زىنانى قىلغان ۋاقىتتا ناھايىتى ئاز ئۇچرايدۇ. چۈنكى ئىسلام دىنىمىز قويغان شەرت بەك ئېغىر. ئۇ تۆت ئادەم، تۆت ئەر كىشى بىر ئادەم بىلەن ئايالنىڭكى ئۆيدە يېتىپ، ئۆيدە تۇرۇپ كەپتۇ، بىر يەردە مېڭىپ كەپتۇ، ياكى بىر يوتقاننىڭ ئىچىدە بوپ كەپتۇ، كۆرۈپ قالدۇق ھېساب ئەمەس. ئۇ نېمە ھېساب؟ جەزمەن پەلگۈچ قۇتىنىڭ ئىچىگە كىرىپتۇ دېگەن. مۇشۇ ھالەتتە تۆت كۆزى بىلەن، يەنى ئىككى كۆزى بىلەن ھەر تۆت ئادەم سەككىز كۆزى بىلەن ئاشتا كۆردۈم، چىقىۋەتكەنلىكىنى دېسە، ئاندىن كېيىن ئېتىراپ قىلىنىدۇ. ئاندىن كېيىن بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۈچ ئادەم بولۇپ قېپتۇ ياكى ئىككى ئادەم كۆرۈپتۇ، ئەمما ئۇنى نېمە قىلىش يوق، ئۇنىڭغا تۆت ئادەم يەتمەپتۇ. ئۇنى ئاپىرىپلا ئىسلام دىنىمىز قىلدى، سەن بۆھتان چاپلىدىڭ دەپ ئاپىرىپ دەررۇ ئۇرىمىز ئۇنى. مانداق ئىش شۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۆز ئىختىيارى بىلەن ھەر ئىككىلا تەرەپ ئىقرار قىلىدۇ. ۋاي، مۇشۇنداق قىلىپ قالغانتۇق دېگەندىن كېيىن ئۇنى ئاندىن كېيىن ھاكىمنىڭكى ئۆزى سورايدۇ. زىنا دېگەن نېمە؟ ياكى تۇتۇپ قويغانسەن، يا سىلاپ قويغانسەن، يا ئانداق قىلىپ مۇنداق دېگەن. ياق، بىزنىڭكى مۇشۇنداق ئىش بولدى، چىقتى. ئۇقامسەن؟ ھە، ئۇقىمەن. مۇشۇنداق ئىش بولدىما؟ ئەر ئايال دېگەن گەپنى دەپ. دېگەندىكىن، رەسمىي دېگەندىكىن، ئاندىكىن ئۇچان ئىجرا قىلىنىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە بۇ جىنايەتنىڭكى جازاسىنىڭ ئۆزى بىر ئىككى ئادەمگە، ئىككى، ئۈچ ئادەمگە ئىجرا قىلىنغان. بۇندا نېمە يوق. ھازىر بۇنىڭدىن قورقۇپ، چۈنكى ئۆزى شۇنداق. مەن قىلىپ قالسام، بىكار مېنى ئۆلتۈرۈۋاتىدۇ دەپ، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مۇشۇنداق قانۇننىڭ ئۆزىگە نېمە ئۆچ. ئەمما ئىسلام دىنىمىزدىكى بۇ بۇيرۇغان ئەمر پەرمانلىرىنىڭ ئۆزى پۈتۈن ئىنسانىيەتكە، بەندىلەرنىڭ مەنپەئەتى ئۈچۈن. ھەرگىز زەرەر ئۈچۈن ئەمەس. ئەگەر ئۇنىڭغا ئىبرەت شۇڭا، ئۇنى ئىجرا قىلغان ۋاقتى بۇنى پۇچقاقتا ئاپىرىپ قىلمايدۇ. ئۇنىڭغا جامائەت، مۇسۇلمانلارنى ئەكىرىپ، قىچىرىپ ئەكىرىپ، مەيداندا ئوچۇق ئاشكارا شۇنى قىلغان گەپ. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ قالغان مۇسۇلمانلارغا ئىبرەت بولىدۇ. ھە، بۇنى ئىككىنچى قىلسام بولمايدىكەن. ئىككىنچى قىلىپ قالسام، ئۇ چاغ مەن ئۆلىدىكەنمەن دەپ، ئۇنىڭكى كۆڭلىدە شۇنى قىلماقچى يا قىلغان كىشىلەرنىڭ ئۆزى ئىككىنچى ئۇ ئىشنى قىلمايدىغان گەپ. شۇنىڭ بىلەن جەمئىيىتىمىز قانداق بولىدۇ؟ ئوغرى-يانچۇق يوق، ھېچقانداق ئۇنداق پاھىشىۋاز، ئۇنداق بىر ئىش يوق. ھەممە ئادەم توغرا ئىشنى قىلىدىغان، خاتىرجەم، مۇشۇنداق بىر جەمئىيەتتە ياشايدىغان گەپ. بۇنىڭكى نېمىسى ئىسلام دىنىمىز، بۇنىڭكى كاپالىتى. بۇنىڭ ئۈچۈن شۇنداق قانۇن نېمە قىلدى؟ بەكەتتى. ئەمدى ئۆلتۈرۈش مەسىلىسى. ئۆلتۈرۈش قىساس. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنى ئۆلتۈرۈشكەن بولسا، مەن بۇنى رەسمىي ئۆزى ئىقرار قىلىپ ياكى كۆرگەن بولساق، ئۇنى ئىسپاتلاپ قىساس دەيمىز. بۇنىڭكى مەنپەئەتى مانا ھازىر دەيدىكى، ۋاي، بۇ قالاپ تۇرۇپ بىر ئادەم ئۆلتۈرۈپ، ئەي، ئادەم ئۆلتۈرۈۋاتىسەن، بۇ ئانى ئۆلتۈرۈپ ئىچى ئاغرىمايسەن، نېمە ئىچىڭ ئاغرىيدۇ؟ دەپ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنداق قىلىپ قالغان بولساق، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىبرەت ئېلىش ئۈچۈن، بۇمۇ ئىبرەت. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئانى ئۆلتۈرىمىز، ئانى ئۆلتۈرمەكچى بولغان، ۋاي، دەپ، گويا بىر ئادەمنى ئۆزى جاننى ئاددىي ھېسابلاپ، پاشىدەك، ھەتتا چىمىندىنمۇ تۆۋەن كۆرۈپ، ئاپىرىپ پىچاق بىلەن ئۆلتۈرۈۋاتقان ئىشنىڭ ئۆزى، بۇنىچۇ، ئۇنداقچۇ بولمايدۇ. ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. چۈنكى ئاللا ھەر بىر ئىنساننى يەر شارىدا يارىتىشتا نېمە قىلىپ ياراتقان؟ ئالاھىدە. ھەر بىرسى بىر-بىرسىگە ئۇقمايدىغان ئالاھىدە بىر ئالاھىدىلىكچۇ، بار ھالەتچۇ ياراتقان. ياراتقاننىڭ ھەر بىرسىگە بىر ئىشى بار. بۇ ياراتقان زاتنىڭ ئۆزى ئاللا ياراتتى، سىز ئەمەس. سىزنىڭكى ئۆلتۈرۈشى بولمايدۇ. شۇڭا ئاللا تەرەپتىن بولغان قانۇنەن بولىدۇ. نېمە بولىدۇ مۇشۇنداق؟ ئادەم ئۆلتۈرگەن بولسا، زىنا قىلغان بولسا، ئىسلام دۆلىتىگە قارشى چىققان بولسا، ئۇنىڭدىكى ئاندىن كېيىن مەھكىمە بىلەن رەسمىي ئۇچۇرنىڭ ئۆزىدە قىلىمىز. بۇنى ئاندىن كېيىن ئاللا نامىنىڭ ئۆزىدە ئۆلتۈرىمىز. شۇڭا ئاللا نامىنىڭكى غەيرىدە بولغان، ئىسلام دىنىمىز شەرىئىتى غەيرى بولغان ئۆلتۈرۈشنىڭ ھەممىسى خاتا. بۇ نېمە ئۇ؟ بۇنى توسىدۇ. چۈنكى ئىنساننى ئىنسان ئۆلتۈرۈش بەك ئېغىر گۇناھ. ئاللا تائالا مېنى مۇشۇنداق ياراتتى. بۇنى سىز بەرمىدىڭىز، جاننى بۇ نېمە قىلماس، ئاللا بەردى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا ئۆزى بەرگەندىكى ئۆزى قانۇن ئىجرا قىلىشى بولىدۇ. بۇنداق بولغان ۋاقىت يۈزىدە ئادەم ئۆزىنىڭ يامان نىيىتى بىلەن كىشىلەرنى ئۆلتۈرۈۋېرىدۇ. ئۇنىڭدىن، ئۆلتۈرۈش، شۇ ئۆلۈم يېتىم جىق بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئىسلام دىنىمىز بۇ يەردە قانداق قىلدى؟ ئەنە قىساستىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئوتتۇرىغا قويۇپ، ئەگەر سىزمۇ ئۆلتۈرۈپ قالسىڭىز بىر ئادەمنى بىكاردىن بىكار، ئۇ چاغدا سىزنى ئۆلتۈرىمىز دەيدۇ، قالغان ئادەم ئىبرەت ۋە تەھدىت بولىدۇ، ئاندىن كېيىن ئۆلۈم يېتىم، ئۆلتۈرۈش ئەھۋالىچۇ بولمايدۇ. مۇنداق بولىدۇ. ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ، مەن نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزنىڭ بۇيرۇغان ئەمەللىرىنى ھەممىنى ئويلاپ باقساق، بولۇپمۇ جازا قانۇنىنى ئويلاپ باقساق، مۇشۇنىڭدىن ئىبارەت. مەسىلەن، ھارىقىسى نېمە ئۈچۈن دەررۇ ئۇرىدۇ؟ ھەي، ئاللا تائالا ساڭا ئاشۇ ھەق بىلەن ناھەقنى بىلىدىغان، ئۇقىدىغان، ھېچقانداق بىر مەخلۇقات بەرمىگەن ئالاھىدە بىر نېمەت بار، ئەقىل. ھەي، سەن بۇ ئەقىلنى ئاپىرىپ، ئەمدى بۇ مەست قىلىپ ئىشلەتمەيدىغان ھالەتكە ئەكىپ قويساڭ، بۇ قانداق بولىدۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇ نۇقسا ئۇنىمىدىڭ دەپ بەدەننى رەسمىي ئاغرىتىپ، ئاندىكى 80، 100 قامچا نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئۇرىدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن بەكەتتى. ئەمدى زىنامۇچۇ شۇ. زىنانىڭ نېمىسىمۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن جىھاد. ئەسلى ئىنساننى ما يەر شارى تۇغۇلغاندىكىن ئۆلتۈرۈشكە بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالام ياراتقاندىن تارتىپ تا قىيامەتكە بولغان ئارىلىقتا قانداق قانداق ئەمەلنى ياراتقان ھەممىنى شۇ بەكىتىپ بولدى. چۈنكى يەر شارىنىڭ ئۆزىدە قانچە مىليارد ئىنسان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا نېمە قىلدى؟ ئاللا مېنى يېتىدىغانغا ئوزۇق، ھەممە نەرسە، ماددىنىڭ ھەممىسى، ھەممىسى تەلقىپ بەردى. ھازىر مانا 8 مىليارد ئادەم بولدى. ھازىر ھېچقانداق بىر يەردە بىر ئىنسانغا يېمەك، ئىچمەك بىلەن يەتمىدى دېگەن گەپ يوق. يەتمەسلىكنىڭ ئۆزىدە يا ئۆزى ھۇرۇنلۇق قىلىدۇ، يا تەبىئىي ئاپەت بولىدۇ، يا ئىشلىمەيدۇ، نېمە قىلمايدۇ. بۇ سەۋەبتىن بولمايدۇ. ئەمما يەنە يېتىۋاتىدۇ. يەنى مۇشۇنداق بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ئەگەر بىر ئىنساننىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئەسلىدە نېمە ئەمەس، توغرا ئەمەس. ئىسلام دىنىمىزنىڭ ھەر قانداق بىر كاپىر ئالدى بىلەن دەۋەت قىلىدىغان گەپ. ئالدى بىلەن دەۋەت قىلغان گەپ. دىنىمىزنى چۈشەندۈرىمىز، ئۇقتۇرىمىز، بىلدۈرىمىز. ئۇنىڭ قارىتا ئاندىكى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغىمىزدا يا تۆلە، تۆلە دەيمىز. ۋە ئىسلام دىنىنىڭ ھاكىمىيىتى تەھدىتكە كىرىپ، مانا ئايلىق يا يىللىق سىز باج تۆلەيسىز دەيمىز. ئەگەر ئۇنىڭغا ئۇنىماي، ئاندىكى قىلغان بولسا، ئاندىكى ئۇرۇش قىلىمىز. بولمىغان ۋاقتىمىز بولىدىغان ئۇرۇش. ياكى زېمىنىمىزنى بېسىۋالدى، قوغداش ئۈچۈن، مۇداپىئە ۋە دەۋەتنىڭكى ئۆزى تەرەققىيات ئۈچۈن مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. مانا بېسىۋالغان ئۈچۈن پەرز بولىدۇ. كەس-كەمەسچۇ بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن جىھادنىڭ ئۆزى ئەسلى ئادەم ئۆلتۈرۈش يەنى. بۇ ئەسلى ئوبدان ئىش ئەمەس. لېكىن خاتىرجەم قىلىش، ئاللانىڭ كەلىمىنى ئالىي قىلىش، ھەممە ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، ئاخىرىدا مانا ئاللانىڭكى جەننەتكە كىرىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىگە، بۇ جىھادنى قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ ۋاسىتە بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىكى بىر قانچە ئادەم جىھاد قىلىپ، ئەسكەرلەرنى قارشى تۇرغاننى ئۆلتۈرۈپ قىلساق، ئاندىن قالغان بىر مۇنچە ئاخىر ئادەملەر بار. بۇ مۇسۇلمان بولۇپ، ئاندىكى ئىسلام دىنىغا كىرىپ، جەننەتكە كىرىپ، بىزگە ھۇزۇر ھالاۋەت ئوخشاش، ما دۇنيا ئاخىرەتتە جەننەتتىمۇ ئاندىن كېيىن جەننەت باراۋەر ياشايدىغان ھالەتكە ئەكېلىدۇ. مانا بۇ جىھادتىكى مانا گۈزەل بولۇشىچۇ شۇ. بولمىسا جىھادنىڭ ئۆزى نېمە؟ ئادەم ئۆلتۈرۈش. ئۇنى ئۇرۇش مەيدانىدا ھەر خىل ئىشلار بولىدۇ. ئۇرۇپ، تىللاپ، مۇشۇنداق قىلىدىغان ئىش بولىدۇ. ئەمما بۇ سەت. لېكىن ۋاسىتە بىلەن ئىلا كەلىمەتۇللا. مۇسۇلمانلارنىڭ زېمىنىنى مۇداپىئە قىلىش، قوغداش ۋە ئىسلام دىنى دۆلىتىنىڭ ئۆزىنىڭ مانا تەرەققىي قىلىشىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىگە نېمە بۇ؟ ۋاسىتە. ۋاسىتە بولغاندىن كېيىن شۇ جىھاد نېمە دەيمىز بۇنى؟ ئەڭ گۈزەل ئىبادەت. قىلساڭ شېھىت بولىدۇ، ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەيمىز. بۇ ھەسەن لىغەيرىن ئەينى ئەمەس، سەل شۇنىڭ ئۈچۈن يېقىنلىشىدۇ دەيدۇ ما ئايەتتە. چۈنكى ھەد ئىسلام دىنىدا بېرىلگەن جازانىڭ ئۆزى، مانا، گۈزەلدۇر. مانا، توسۇشنىڭ ۋاسىتىسى بىلەن نېمىدىن؟ جىنايەتتىن. ئەمدى ئاشۇ جازا بەرگەننىڭ ئۆزى، ئاشۇ جىنايەتنى ئۆتكۈزۈپتۇ، قالغان ئادەمنى توسىمىز. بۇ جىنايەت كۆردۈڭمۇ، ئۇنى ئۆلتۈردۇق، مانا قىساس ئېلىپ، چامما كېسەك قىلىپ، قولىنى كېسىپ، مۇشۇنداق قىلدۇق دېگەندىن كېيىن، قالغان ئادەم نېمە بولىدۇ؟ دەرھال قورقىدۇ، ھە؟ دېگەنلىك ئۈچۈن نېمە بولىدۇ؟ قالغان ئادەم بۇنداق بىر ئىشنى قىلىپ قېلىشى ساقلىغاندىن كېيىن، بۇ تەرەپتىن نېمە ئۇ جازا؟ بۇ گۈزەل. ئەمدى جىھاد گۈزەلدۇر. كاپىرلارنىڭكى يامانلىقىنى نېمە قىلىش؟ مۇداپىئە، قوغداش، قوغدىنىشنىڭكى ۋاسىتىسى بىلەن نېمە ئۇ؟ گۈزەل. ۋە ھەق كەلىمىنى ئېلان قىلىشنىڭكى، ھەق كەلىمىنىڭكى ئۆزىنى ئۈستۈن قىلىشنىڭكى ۋاسىتىسى بىلەن جىھاد مانا ئىككى تەرەپتىن نېمە؟ گۈزەل بولىدۇ. مانا ئايەتتە دېگىنىمىز. بولمىسا جىھاد دېگەن ئادەم ئۆلتۈرۈش دېگەن گەپ. ئادەم ئۆلتۈرسە قانداق ئاپىرىپ قورال ئاتىۋېرىدىغان گەپ. بۇ ئوبدان ئىش ئەمەس. چۈنكى ئايەت دېگىنىمىز ئاللا ھەممىنى يەر شارى ياراتتى. ياشاش نېمىسى بار، ئۇ ياشىسۇن دەپ. ئەمدى بۇ ۋاسىتە بىلەن نېمە ئۇ؟ بۇ گۈزەل بولدى. ۋە ئەگەر پەرەز قىلساق بىز، ۋاسىتىنىڭ بولماسلىقىنى نېمە قىپتۇق؟ نېمە قىپتۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەرەز قىپتۇق. مەسىلەن، ھەدنىڭكى ئۆزى زىنا يوقكەن، ئوغرى-يانچۇقچى يوقكەن، مەسىلەن، ئالدامچى يوقكەن، ياكى بۆھتان چاپلىغان ئادەم يوقكەن. يوق بولغان ۋاقىت ئۆزىدە بىجەملىك شۇنداق بولۇپ كېتىپتۇ. بولۇپ كەتكەن ۋاقىتتا قۇرئانى كەرىمدىكى شۇ جازانى ئىجرا قىلىڭلار دېگەن بۇيرۇق بار. ئۇ چاغدا بۇ بۇيرۇقچۇ يوقايدۇ. بۇ نېمە بولىدۇ؟ يوقايدۇ. يا كاپىرلار نېمە قىپتۇ؟ ھېچقانداق بىر كاپىر ئۇ چاغدا قارشى تۇرماپتۇ. يا زېمىننى بېسىۋالماپتۇ. بېسىۋالمىغان چاغدا يەنە ئاللا قۇرئانى كەرىم مۇشۇنداق جىھاد قىلىڭ دەپ، جىھاد قىلىمىز دەپ يۈگۈرۈپ قىلىش بولمايدۇ. ئۇ چاغدا جىھاد نېمە قىلىدۇ؟ مانا مەلۇم مۇددەت شۇ ئىش بولمىغان ۋاقىت ئۆزى چۈشىدۇ. مەمۇر بى نېمە قىلمايدۇ؟ باقىيچۇ قالمايدۇ، ئەگەر جىنايەت، نېمە، بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى جەزمەن ئەگەر جىنايەت بولمىسا، ۋاجىپ بولمايدۇ جازا. ئەمدى ئاللا قۇرئانى كەرىمدە ئىسلام دىنىمىز، ۋاي، جازالاڭلار دېدى. ئۇنداق بولغان بولسا، مۇشۇ ئادەم ئۆلتۈرۈش ۋە نېمە قىلىش، زىنا، نېمە، رەجىم قىلىش دېگەنلىكتەك بىر نەرسىنىڭكى ئۆزى ھازىر ئۇ قىلىڭ دەپتۇ، قىلمىغان بولسا بولمايدۇ دېمەيمىز. چۈنكى ئانىڭكى سەۋەبى ئۇ بولمىغاندەك بۇمۇ يوق. ۋە ئەگەر، نېمىگە، ئۇرۇشقا ئاپىرىدىغان بىر كۇپۇر بولمىسا، ۋاجىپ بولمايدۇ ئۇ ئادەمگە جىھاد. يەنى نېمىگە؟ ئۇرۇشقا ئاپىرىدىغان كۇپۇر بولماپتۇ. يەنى ئۇ كاپىر نېمە قىلماپتۇ؟ قارشى تۇرماپتۇ. دەۋەت قىلىمىز، بىز يەتكۈزىمىز دەپ، ئىسلام دىنىمىزگە دەۋەت، كەلىمەتۇللا دېگەن ئاپىرىمىز، يەتكۈزىمىز ئەگەر ئىنسانلار دېسە، ئۇلار قارشى تۇرماپتۇ. نېمە ئىش قىلىسەن، بىز نېمە قىلىمىز دەپ ئۇنى ئۇرۇشۇپ كەتكۈزمەي، ماڭغۇزماي ئانداق قىلماپتۇ. ياكى بولمايدۇ، بىر كاپىرلارنىڭ ئۆزى بىر زېمىننى شۇ مۇسۇلمانلارنىڭ زېمىنىنى بېسىۋالماپتۇ. بېسىۋالمىغان چاغنىڭ ئۆزىدە مانا كۇپۇرغا ئاپىرىدىغان نېمە يوق، ئۇ چاغدا بىر ۋاسىتە يوق. مانا ۋاسىتە يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنى ئۇرۇشقا ئاپىرىدىغان. ئۇ ئاندىن كېيىن بىزنىڭ بېسىمىز بارسا ئۇرۇشقا ئاپىرىشقا ۋاسىتە بولىدۇ يەنى. قىلمىساقچۇ بولمايدۇ. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇ بولمىسا، جىھادچۇ، پەرچۇ بولمايدۇ. مانا بۇنى نېمە دېدۇق شۇڭا؟ ھەسەن لىغەيرىھىنىڭكى ئەينى دېمەي، ئۇنىڭكى سەل يېقىن تەرىپى دېگىنىمىزچۇ، مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا بۇيرۇغان پۈتۈن ئەمر پەرمانلىرىنىڭكى ئۆزى نېمە؟ گۈزەل. بەزى گۈزەل بار، نېمە دېگەندە، ئۆز تەبىئىي گۈزەل، ئۆزلۈكىدىن. يەنە بىر گۈزەل بار، باشقا نەرسىنىڭ ۋاسىتە. مەسىلەن، ھازىر ئەڭ مۇھىم بولغىنى ئاياللارنىڭكى ھىجابلىنىش مەسىلىسى. ئاياللارنىڭكى ئۆزىنى ھىجابلىنىڭلار، ئۆرەت جايلىرىنى يېپىڭلار دېدى ئاللا قۇرئانى كەرىمدە. بۇ گۈزەل. بۇ گۈزەلنىڭ ئۆزى بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن قەلبىمىزدە، بىزنىڭ ۋۇجۇدىمىزدا ئىمان بار دېگەن ئېتىبار بىلەن بۇ جەزمەن گۈزەل دەپ بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئەمەل قىلىمىز. مەيلى ئۇ ئىسسىق بولسۇن، مەيلى سوغۇق بولسۇن، قانداق ھالەتتە بولسۇن، بۇنىچۇ، بىزچۇ بۇنىڭغا گۈزەل ئەمەل قىلمىساق بولمايدۇ. تەرلەپ كەتسەكمۇ مەيلى، ئىسسىپ پىسىپ كەتسەكمۇ مەيلى دەيمىز. چۈنكى نېمىشقا؟ ئۇ ئاللانىڭ بۇيرۇقىدىكى پەۋقۇلئاددە يۇقىرى، بۇنى ئىجرا قىلىپ، شۇ بويىچە ئېتىراپ قىلىپ ئەمەل قىلىش ئۇ ئادەم ۋۇجۇدىدىكى ئىمان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم، باشقا ئادەمگە نىسبەتەن مۇشۇنداق ئىسسىقتا كىيىۋەپتۇ، مۇشۇ ئىسسىقتا يېپىۋەپتۇ، مانا پۇكۇنى يېرىنى دېيىشنىڭكى ئۆزى ئۇنىڭ ۋۇجۇدىدا ئۇنى بىلمىگەندىكىن، ئۇ شۇنداق بىر يېپىنىۋالسا، شۇنداق بىر ھالەتتە بولامدىكى دەپ چۈشىنىپ قالىدۇ. شۇنداق ھالەت بولۇپ، بولامدۇ دەپ نېمە قىلىپ قالىدۇ، چۈشىنىپ قالىدۇ. بىز نېمە دېمەيمىز؟ ئۇنداق دېمەيمىز. چۈنكى بۇ گۈزەل. نېمىگە گۈزەل؟ نېمىگە گۈزەل؟ ئەڭ مۇھىم بولغان مەسىلىنىڭ بىرسى مۇشۇ. چۈنكى ئاللا تائالا ئىنسان ۋە ئايالدىن، ئەركەك ۋە ئايالدىن ئىبارەت بولغان ئىككى مەخلۇقنى ياراتتى. بۇ ئىككى مەخلۇقنى يارىتىشتا ئاللا يەنە شۇنداق مانا ھۆكۈم قىلىپ بەركەتتىكى، قىيامەتكۈنگە مانا يەر شارىنىڭكى ئۆزىدە بىر نەسىل داۋاملاشسۇن. نەسىلنىڭكى داۋاملىشىشى جەزمەن ئەر بىلەن ئايالچۇ كېلىدۇ. بىر يەرگىچۇ كېلىشى كېرەك. بىر يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدا ئاندىن كېيىن ئاللا تائالا ھەر ئىككىلىسىنى ئوخشاش ياراتماي، مانا ئەرلەرنىڭكى ئۆزى ئاياللارغا قارىغان ۋاقىت ئۆزىدە ئەقىل بىر قەدەر يۇقىرى، جىسمانىي، روھىي ۋە ئۇنىڭدىن باشقا جاسارەت، غەيرەت دېگەنلىدەك، ئاياللارغا ئوخشىمايدىغانراق سەل كۈچلۈك مۇنداق قىلىپچۇ ياراتتى. ئاياللارچۇ بۇنىڭغا قارىتا ئاندىكى ئۆزىنىڭكى جەلپ قىلىدىغان، ئەر كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىگە جەلپ قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر نەرسىگە، يەنى شەھۋەت. ئۇ ئادەم ۋۇجۇدى بىر نېمە بار؟ مەنى بار. ئۇ چىقمىسا بولمايدۇ. بۇنىڭغا قارىغاندا ئەر كىشىلەردىن جىق چىقىدۇ. ئاياللاردىن سەل ئاز. بىر بۇ ئېتىبارى بۇ شەھۋەت كۈچلەنگەندىن كېيىن بۇ ئاكتىپ ھالەتكە كېلىدۇ ئەر كىشى. ئاياللارچۇ سەل خىجىل بولىدىغان، سەل ھايا قىلىدىغان ھالەتتە بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاندىن كېيىن ئاللا تائالا بۇنداق بىر ئىشنىڭكى داۋالاشنىڭ ئۇسۇلى نېمە؟ شەرئىي بويىچە نىكاھ قىلىسىز. ئىككىڭىز بىر يەرگە كېلىسىز، ئاندىن كېيىن شەھۋىتىڭىز تۈگەيدۇ. ئۇ چاغدا ئاتتەك مۇشۇنداق نېمىنى كۆرسە ئات يۈگۈرۈپ ماڭىدىغان ئۇنداق ئىش نەپسىڭىزچۇ بولمايدۇ. بۇنى قىلىسىز. بۇنىڭكى بۇنداق بىر ئىشنىڭكى داۋاملىق بولمايدۇ. بەزى ۋاقىتتا قۇتۇلالمايدىغان ئىشىم بار. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى سەۋەبى بولغان نەرسە نېمە؟ شۇ ئاياللارنى، ئەرلەرنىڭكى شەھۋىتىنى، نەپسىنى قوزغايدىغان نەرسە بار. ئۇ نېمە؟ كۆز ۋە قۇلاق، ئۇنىڭدىن باشقا، مانا، نېمە ئۇ؟ قول بىلەن تۇتۇش. مانا بۇنىڭغا سەۋەب بولغان نەرسە نېمە؟ ئاياللارنىڭكى گۈزەللىكى، چىرايى ۋە بەدىنى. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ شۇڭا ئاياللار كەلگەن ۋاقتىمىزدا، مانا بۇنى ئۆرەت جايلىرىڭىزنى ئۆزىنى نېمە قىلىڭ؟ چۈنكى ئاياللارنىڭكى ئەسلى نېمىسى، ئەرلەردە ئاشتاق بىر ئېتىلىپ تۇرىدىغان بىر نەرسە بولغاندىن كېيىن، بۇ ئاياللارنى كۆرگەن ۋاقتى ئۆزىدە بۇنداق بىر ئىش بولىدۇ. مەيلى ھەر قانداق ئەردە شۇنداق. ئۇنداق بولغاندىن كېيىن ئايالنىڭ بۇنىڭكى سەۋەبىنى توسۇپ، ئاللا تائالا شۇڭا ئاياللارغا، جايلىرىڭىزنى، چۈنكى ئاياللارنىڭ ھەر قانداق يەرنى كۆرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ ئەرلەرنىڭكى شەھۋەت ۋە ھاكازا قوزغايدىغان شەيتان ئاجىق بولغاندىكىن. بۇ ئېتىبارلا شۇ ئۆرەت جايىنى يېپىڭ دېدى. ياپقان ۋاقتى كۆز كۆرمەيدۇ. مانا گەپ قىلغان ۋاقتىمىزدا، نېمە بىلەن؟ ئۆرەتلىك ئاۋاز بىلەن گەپ قىلىڭ. يەنى ئەر كىشىنىڭكى دىققىتىنى قوزغىغاندەك مۇنداق، ئۇنداق مايماقلاپ ئۇنداقچۇ ئەمەس. دېگەنلىكتەك مۇشۇنداق نەرسىنى قىلىشنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. مانا مۇشۇ بولغاندىن كېيىن بۇ ئېتىبارلا ئاندىن كېيىن ئاياللارنىڭ ئۆزىنى ھىجابلىنىش، ئۆرەت جايلىرىنىڭكى ئۆزىنى. يەنى ئۆرەت جايلىرى نېمە دېگەن گەپ؟ يەنى ئەرلەرنىڭكى مۇشۇ شەھۋىتىنى ۋە نەپسىنى قوزغايدىغان، مانا ھەرىكەتلەندۈرۈۋاتقان جايلىرى بولغان شۇ نەرسە ئاساس نېمىسى قىلىدۇ؟ مانا شۇ نەرسە ئاساس نېمە قىلىدۇ؟ بۇ نەرسە ئېتىڭ. ئەتكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە خاتا ئىش چىقمايدۇ دەپ، بۇ ۋاسىتىنى بۇنى كۆرسىتىپ ئاندىن كېيىن ئاياللارغا نېمە قىلدى؟ ھىجاب قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىچۇ، ئۇنىچۇ بەكەتتى. بۇنى قارىغان ۋاقتىمىزدا ھىجاب، ھىجابتەك بولۇشى كېرەك. ئەمما ھىجابلاندىم دەپ، مانا ھىجابلاندىم دەپ ئۇ چېچىنى شۇنداق ياغلىق چىگىپ قويۇپ، ئاندىن كېيىن يۈزى، ئۇنىڭدىن باشقا مانا كىيىم-كېچەكنى تار ۋە قىسقا. مانا مەن ھەممە ئەزاسى مانا مەن دەپ كۆرۈنۈپ تۇرغان ئاش ھالەتتە بولۇشنىڭ ئۆزى بۇ ئايالنىڭكى بېشىغا كىيگەن، مانا چىككەن ياغلىققا مۇناسىپچۇ ئەمەس. يەنى ھىجابقا مۇناسىپ ئەمەس. بۇ ئىسلام دىنىمىز كۆرسەتكەن نېمە؟ يەنى شۇنداق ھىجاب دەپ مايانى قىلىپ ئارقىدىن قاراپ باقسا، يۈز دېگەننى ئاشۇ نەچچە كىلو بىر نەرسە، سۈگۈرۈۋالغاندەك، شۇنداق مايمۇندەك تۇرسا، خەقنىڭ ئەر كىشىنىڭ نېمىسىنى قوزغاپ، ئۇندىكى كىيىم-كېچەكنىڭ ھەممىسى مېنى مەن دەپ تۇرسا، ئۇ چاغدا ھىجابتىن ئىبارەت بولغان ئەسلى ھېكمەتكە ئۇيغۇنمۇ؟ ئۇيغۇنچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئۆلىمالىرىمىز ئاياللارنىڭ كىيىم-كېچەك مەسىلىسى ئۆزىدە ئۇنى ھىجابلىنىپ ياپقاندىن باشقا، مەن مۇشۇ نەرسىگە شۇڭا كەڭرى، ئىچىدىكى نەرسە كۆرۈنمەيدىغان مۇنداق بىر ھالەتتە ئۇزۇن مۇنداق بولۇشىچۇ كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇنىڭغا قارىتا ھەددىدىن زىيادە ئېشىپ كېتىشكە بولمايدۇ. بەك، ھېلىقى مەن ھىجابلاندىم دەپ ئەمدى پاسسىپ ھالەتتە بولۇپ، ئۇ چاغنى مايا يەپ قويىدۇ ياكى بۇ يېرى ھەممىسى مېنى مەن دەپ ئوچۇق تۇرغان بۇنداق ھالەتتە بولسا، ئۇچۇ ھەم توغرا ئەمەس. نورمال، بەك چېكىدىن ئېشىپ كەتكەن ياكى بەك پاسسىپ ھالەتتە بولمىغان بىر ھالەتتە مانا ۋەسەت يول بۇ بولىدۇ. بۇ ئارقىلىق قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇ مانا ھىجابلىنىشتىن ئىبارەت بولغان بۇ گۈزەل ئىبادەتنىڭكى ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدىغان گەپ؟ ئاندىن كېيىن ئۇقۇلىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ھىجابنىڭكى مەنىسىنى ۋە ھېكمىتىنى، ئۇنىڭ سەۋەبىنى چۈشىنىشىمىز كېرەك. مانا بۇنداق بىر ئىش بولمىسۇن دەپ، شۇ ئەر-ئايال يالغۇز بىر يەردە قىلسا بولمايدۇ. مانا، يالىڭاچ قويسا بولمايدۇ بىلەكلىرىنى دەپ مۇشۇنى توسۇشنىڭكى ئۆزى سەددۇ زەرىئە دەيدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە قىلدى؟ بۇنى توستى. ھە، بولمىسا ئەر-ئايال بىر يەرگە كەلسە ئۆز ئىشىمىزنى قىلىپ بولۇۋېرىدىغان گەپ. نېمىشقا؟ چۈنكى زىنادىن ئىبارەت بولغان نەرسىگە سەۋەبچى بولۇپ قالىدۇ. چۈنكى بىر يەرگە كەلگەندىن كېيىن. شۇڭا شەھۋەت كۆزى بىلەن قارىماڭ، شەھۋەت گەپ بىلەن گەپ قىلماڭ، بىر يەردە تۇرماڭ، بۇنداق قىسىشماڭ، ئانداق قىلماڭ، گەپلەشمەڭ، شەھۋەت بىلەن دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ئەمما باشقا بىر سەۋەب بىلەن قالايدىغان مۇنداق بىر گەپلىشىش بولۇپ قاپتۇ. ئۇچۇ، ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ھارامچۇ ئەمەس. ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. شۇڭا بۇ ھىجابنىڭكى بىز نېمە دەيمىز ئۇڭا؟ ئىسلام دىنىمىزدا گۈزەل دەيمىز. مانا نېمە دەيدۇ ئەسكىلەر؟ گۈزەل ئەمەس. بىز ياغلىق چىگمىسەك، مۇشۇنداق قىلىپ يۈرسەك، بۇ گۈزەل بولىدۇ دەيدۇ. بۇنىڭ گۈزەللىكى ماددىي گۈزەللىك. پەقەت بۇنىڭ ئىچىدىكى كۆرگەن نەرسە گۈزەللىك بولىدۇ. بۇنى ئەقىل شۇنى كۆرەلەيدۇ. پەقەت جىسمىنىڭ گۈزەللىكىنى. بىز ھەم جىسىم، ھەم روھنىڭ گۈزەللىكى ۋە ئۇ دۇنيادا گۈزەللىكىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا بۇنى كۆرىمىز. بىزنىڭكى ئېڭىمىز ۋە تەپەككۇرىمىز ئالىي دەيدىكى، بۇنىڭكى ھىجابلىنىۋالغان ۋە ھاكازانىڭكى ئەقلى ۋە تەپەككۇرى قىسقا. بىر نەرسە بىلمەيدۇ، ئاڭسىز. نېمە دەيدۇ ھازىر؟ يەنى مۇشۇنداق يالىڭاچ يۈرگەن نېمە ئەمەس، مەدەنىيەتلىك. ھەي، مەدەنىيەت ئەمەس ئۇ، ئۇ جاھالەت، ئۇ كۇپۇر. ئۇ ئىسلام دىنىمىز بۇيرۇمىغان نەرسىنىڭ ئۆزى، قىلغاننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ كۇپۇر بولىدۇ ئەمدى. جەزمەن نېمە ئۇ؟ كۇپۇر. ئۇ نېمە؟ زالالەت ئۇ. ئۇ مەدەنىيەت ئەمەس، ئۇ ھاماقەت، ئەخمەق ئۇ. شەيتان نېمە قىلغان؟ ھازىر چۈنكى دۇنيانىڭ ئۆزى كاپىرلار مۇشۇنداق باشقۇرۇپ ئۆتۈپ كەتكەندىكى، بۇنىڭغا قارىتا كاپىرنىڭ قىلغان قىلىقى گۈزەل كۆرۈنۈۋاتقان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.